درود و درآباد شرپند چارو گزارو کام منایسا خاموش آرند جگہ نشتے تو اشد و سلامت باتیں تھی مروز بہارا باتیں تھی گمگڑ تھی مگن آدھی شرمندہ مرچی ما پدا گو یک لفظاں کی سرحالیا شمدی ما ساڑین میں مرچی کی سرحال انت ما عربی و فارسیا شعریات و گوناب کشی ایک بعض پر ارزشتے سرحالی و شعر و حدب ہما کے میں توزوہ ہند آبائدین کے اس نے لفظاں کے اس چیزاں بزانا تو سرپند دوستا رودرت کا گوناب کشی یک گرام بہائیں بن کپی آدھگا کپی کے آوڑا گوناب کشی ایدہ بزاں ہودا مان آرگ نبتا عربی پارسی ہو اردو کلاسی کی زمانہ کا گوناب کشی شاعری دوست رے بن کپتا بنی آدم زندے گوں حسن و زیبائی و اشیاء گوں امگرنچیں بنی آدمی جب زگاں مزن ارزش تھی بنداتی زمانہ کا آگم اچھا رہے ہیں تا شاعرہ نکر رہا گوناب کشی پدریں آما کے دروشوں میں ہاگین تک بن پدا اشیاء گوں دگے بنگپاں امگرنچ کنگے رویتی بندات بھی شعر ساچگے ودا شاعر چا سرجمے تجربہ گیا سفر کن و شاعری تہا چا درستاں گیشتریں کستے گیشتر اگما چارے آکستے دستوں کے تہاوتی دوست آرے گوناب کشی اگون جوانی رنگیا آکستے مگندے کے کھنگ ہوتا گوناب کشی و دستوں کے امدفی سوابا دستوں کے گیشین تگیں بیزانت انچو گوشک بودتا گو جنی آدما گپ جنا گیا جنی آدما نی باروا گپ جنا وہ استے آگما بھیدتا بچارے دستوں کے تہا بنکی رنگ و تہار بوگا حبید آئیے بنداتی بنگپ و سرحال اسن و زیبائی ایران کے سما شہری بندبترہ چھارے ایردا کہستے ہیں گوشک بھی شبلی نعمانی کہستے ہیں آوتی کتاب تہا نبشتہ کن آگوشت کے ایران میں خود مختار سلطنتیں قائم ہوئیں تو شہرا نے سلاطین کی مدعی کے لیے شاعری شروع کی بزانی توصیف و ستایا احترانہ شاعری بندات کو اور چونکہ عرب کی تقلید کرتے تھے عربانیاں رندگیری کو اس لیے قصائد کی ابتدا میں عشقی اشعار بھی کہتے تھے جن کو عربی میں نصیب یا تشیب کہتے تھے اس کا وہ دوسرا نام غزل ہے ایک وشیت شبلی نعمانی ہے کہ آئیے وہ تھی کتاب شعر العرب تہا یہ گپ نوشتہ ہوتا ہے زمانہ کا دوستدار جند کرد و مہروانی ستا ہو توصیف حبید بالا دے توصیف و ستا شاعری علوی بحریت مطلب شاعری کنگو یہ تہا وہ تھی دوستدار توصیف ستا اللہ تک اگر عربی قصیدہ تشبیب یا نشیب و فارسی غزل کس نے چارک ببن تا او دا کس نے شاعری گوناب کشی جتا و جتا و دلکشی وڑیا کنگ ہوتا عربی و فارسی ہمیں شعری رنگ میں بلوچی شاعری سرا ہوں رت کگا ماگم بچاریں ماں بلوچ یا نوکھی حد شاعری وتی جاگہ مارا کلاسی کی آدھا ہوں گوناب کشیے جوانے دربر دست پر ملا فاضل کر رہا ماں دربر بچارے ملا فاضل کر رہا ای رنگ کہستے بعض روشنائی وڑیا کستے گینتا بھی ماں شیرانی دربارہ ہم شمع کر رہا ہیں کہ گوناب کشی ملا فاضلہ کو جاموڑا کستے کارمرز کو دا واحد بخش بزدار کستے یک کروچی یک قومی سیمیناری بھی آئیے پدراندہ کتابی شکلائی چاپ بھی ملا فاضل زند و حزم یہ کستے مراغا بھی 8 مئی 2017 یونیورسٹی اب تربتے گئے مگا چی گوڑا واحد بخش بزدار کستے نبشتہ کن آگوشت کے شاعری تہا گوناب یا امیجری شبین و چار ایوک نما ہو ڈولداری خاطرہ آکے اس نے کھارمار زناباد بلکہ مانا ہو بزانتانی واہن بن پمیشہ ماگندیں کہ
ملا فاضل نسبتا اندگی شاعرانی کر رہا بازی گونا پوچھیدگ درنگازی جاگہ ایو کا اوادگی کیسے ہیں ڈولداری ہو نماداری کیسے ہیں ornamental صورتہ کیسے ہیں وطارہ پدر کنا کیا پاک سونا ہو سنگین ہو کیسے ہیں ہاں بے سائیں چیزیں دراشتہ کنن فاضل شعرانی لہتی درور شما دلگوش کنے کہ آگوشی کہ گناہ کشی ہے شب چراغ محلنج گووتی ہے شام شدر و مرجان کنت موتی گوشاں شہم گراننت زرگری ہوشاں ایک اس نے ملا فاضل ہے بسا امیج سازی گوناب سازی ہے کہ یہ شعر وانگا گو اما ندارک اس نے دیما کے یک دکی جاگئی ملا فاضل گوشید کہ لکڑی میانو کابلی کڑیار لکڑی میانو کابلی کڑیار منگورا شارو مسرا سمکار راہ مجنون و سوسنی گیوار و گردنی کھونجی شدر و زیب و نار بارگیں بورے سنجبیت شیشار و چومنے مستانی کو تھگ بیسار ای مولا فاضل کیسے گوناب کشین کے توی شعرہ وانے تر اما ندارک کیسے دیما کے تھے دیکھ ایک شعری مولا فاضل باز نامداری شعری چوشند کے موسمی ترہو ران حلم چو ہیما زدی گسد گواریں کہروا شنزان دردی پر تماشا ہی ربتگان سیلان ندی من چراغ جاڑیں شانتگنت گل بیتا ودی من چراغ جاڑیں شانتگنت گل بیتا ودی ما تو باتی ہی گونتن کس بیچار سدی وہ یکدمی ساسار کرتگو واگشتاں پدی تو ای ندارگا کسی شعرہ کسی تو وانے تے یہ حالہ بالکل ملا فاضل دوستداریں کہ ایوتی کسی سیادوارے سدزگوار گونن تو یک نیمگیا کسی روانے ادا بچارہ یہ زیبائی ہمیجہ کسی چون ظاہر کن گردنت بندیت آلہیں بھی کان و منصرہ ساحیل کنت آستین کان و جوڑ کنت مسکو محلبی مجگان ام پما ماری متکگی حجگان جن تشوتی سونا ہو ڈک میں گجگا ای مولا فاضل کسنے امیج سازین کے ماہی تہا یقین تھا ای میں کا شکر رہا ماگا چاریں کہ ارچ زبان یا کسنے شاعری بو گائیں آچا عربی و فارسی سانو اثرہ نہ رکھے تھا بزان آن سر فارسی اثر اللہ کرتا عربی شاعریتا اچھا اسلام اپیسر اگر میں چاہ رہی دیکھیں شعری زیبائیاں ابھی گوناب کشی یا کھلمی ہو جوانی کسے باریت چونی ہر شاعریت ہوگا یا لبین چل افزانی پارستا عکس کشی یا گوناب کشی عربی شاعری یک پر ارزشتیں کسے بارے عربی شاعریتا شما ایک پزانے سرپت بے کہ سوائے معلقات شاعریہ گوناب کشی بے کچھو اصاب درور کے استعمال دست بھی امراء القیس طرفہ بن العبد زویر بن ابی سلمہ لبید بن الربیہ عمر بن کلثوم انترا بن شداد العارس بن حلزہ سبھائی معلقات آما شاعرند کے آہانی شعر گون سورے آپان نوشتہ کنک بتگن او امی شعرانی کے سیں تہا گوناب کشیے جو آنے درور مارا دست کبھی سوائی معلقات بارا پیسرا منگب جتا شمائی بارا سر پدے وزانے چریشن درستانی سرو کی شاعرانی کے میں نام گئے آنی سرو کس نے امراء القیس ایک ایسے شاعری ہے گوناب کشی ہے اما ارزش تے بارو اما پمش کئی شاعرانی مثال داتا کہ ایک سوائے معلقات تا شمار بتگا تا ای واسطہ یک نوشتہ کاری گوشی کہ عربوں کی عشقیہ شاعری میں محبوب واضح طور پر عورت ہے جس کا اصل نام مذکورہ ہوتا ہے ان کے عورت کی جسمانی خوبیاں یہ ہیں جوان ہو
जिस्म की साख्त खूबसूरत हो, ये अरबी शायरी है किसने का अमा ज़माने के आँचों मतलब शेर दा कारमर्स को दगा, चेहरा खूबसूरत हो, आज़ा दिलकश हो, कद लंबा हो और खूबसूरत हो, उंगलियाँ नरम व नाजुक हों, परगोश्त ना हो, पतले पेट वाली हो, दोनों तही निगाह पतले हों, देखिए कमर बारीक हो, गर्दन लंबी हो, खाल पतली हो, सरेन बाहरी हो, जिस्म का ज़ाहिरी हिस्सा नरम नाजुक हो, मुंह के बो अच्छी हो, खिलवत में अच्छी हो, अंसमुख हो, बाल भरपूर हों, कोनियाँ बड़ी न हों। ये किसने गप्पा डॉक्टर सादुल्लाह कलीम आवती किताब तहा नविश्ता कन के अरबानी किर्रा ए पैरामीटर्स बुत चाहिए गुनाकशी इमराउल केस वो आइए आहते किसने गेश्तर शायरानी बुनगब जनी आदमे ज़ीबा हो बालाद गुना पे किसने चप्पो चागिरदे आत्रा पतरे इमराउल केस लाती शेरा मिसाल कि माँ आना जोत को तक क्या आना रजाक देखना बलूच या शेर किसने शेर अरब तहा किसने निविश्ता शबली नुमानी आवश्यक के एक शेर रजाक मैं बड़ा को तक के माना ये दो ही मोट बिज़म पंग गिप्तन वो वही नहीं मगा कश्य आगु बारगे श्रेणो भजाएं कपला मनी सरबोरा जुक्के पता देखे जाए उसी के मनी दोस्तदार वाते ग्रे कशीद गोवती आवी गर्दना आन हद्दा गेश बुर्ज़ो बारगिंद नंग के चबाज़ें साहतो ज़ेवरा आ सरबार ये गुनाब कशिया किसने इमराउल केस वती दोस्तदारेगा ज़ाहिर करना गए हमें शेर था नो अगर महा गुनाब कशिया किसने सरजमिया बिछा रहे हैं तो हमारा मोहम्मद खाज़म नामी एक नविश्ताकार है नविश्ताकंत के अरबी शायरी में पहली बार असीनों को बेज़ा हज़र कहा गया, उनकी पतली कमर और भरी पंडलियों को सराहा गया, उनके बालों आँखों गर्दन की तारीफ़ की गई, उनकी निगाहों में उसने वजरा की इरनियों का सा अंदाज़ नज़र देखा और अपने नीचे इनके गुदगुदे जिस्म के लिम्स को ठेले की नरम रेत का लिम्स बताए। सब तजर्बे की बातें हैं, तसव्वुर व ख़याल से ऐसी बातें नहीं कही जा सकती। ये मतलब ये मतलब गुना कशिया डिफ़ाइन करने गए कि आहनी शायरी तहा चून किसी चीज़ कार मजबूत है। दोस्तों अहदी ज़माने के लफ्ज़ां को इस्लाम दीन इस्लाम शंगो तालानी ये ज़माने के मेहाना के साथ 100 साल मजनी पन दो सफ़रे गिंदक भी भले मुअल्लिक़ात दिगे तखानी वड़ा शायरी तहा गुना कशिए निदारा इस्लामी हद शायरी तहा हूँ किसने गिंदक भी कि मतलब बदवी ज़माने का चिफाद किसने शायरी कनक भी इस्लाम कहते हैं ऐसा आसान साबित है किसने शेरी ये रजाक जो शें ये शेर अरब तहा किसने निविश्त हैं तो ये ताकदीम शेर अरब ताकदीम अश्ताद शश सराई शेर किस शुमा युवंत खुद कने दिस्त कने अब उसके तई छम्मा छून आसान मेरे साबित शेर है तई छम्मा छून के वाव न कपन तई छम्मा छून के वाव न कपन गुशे तई छम्मानी खूंसानी सरबरा कसिया ज़ाहरें सुमगलेत कर नु दूसरा बच्चा इधर गुना आपका छू मतलब ज़ाहिर हो रहा है गुदीन इस्लाम शेंगो तालानिया फदो जिंद तहा पदा बाज़ें बदली सदलियानी आहगे पज्जिया अरबी शायरी था हमारा रबियती गुना आपका शी के गुण जन याद में बाला अदा किसने हम करना चाहता आ किसने प्रोशानो कपान बता पता किसने अंचू के दीन इस्लाम शेंगो तालान बुआन बू शायरी पर एक गालबंदी मुखज़र में किसने गालबंदी या इस्तिलाह या टर्म किसने बेमा वो शायरी तहा हुस्न ज़ीबाई ये बुंजा और चीदक पैगम्बर इस्लाम वाज मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम किसने आ लेकर बिज़ा हमारा शायर के शेर नबिश्ता को वहाँ वाजह है बारवा नबिश्ता को
بنو امیہ زمانہ کا عربی شاعری کوہنی ربیعتاں پدا سرکش عبد المالک بن مروانہ عربی زبانہ کہتے ہیں سرکاری زبان مننا رہے وسو واق کے بنو عباس دستحت کن تا عربی شاعری سرا گڑا مادیس کت کنے یہ سرا کہتے ہیں عجمی عیال لیکانی صاحب کم کما تھالان بوان بود اصلا ای رجانکاری ہے کہتے ہیں زمانہ گا مطلب ترجمہ ٹرانسلیشن کار دی بارا ہونا امی زمانہ کا فارسی و سنسکرت ہے بعضیں کتابی میں عربیہ رجان کنک بوتا ٹرانسلیٹ کنک بوتا ترجمہ کنک بوتا امی زمانہ کا فارسی شاعر مزنہ میں شاعرہ فردوسی انوری و سعدیہ کہتے ہیں شاعری چراغ روشن کیسے مائی دسکت کرنے کہ ہاں ودان بھی شنگو تالان بھی تمہیں رنگا عربی شاعری تہا ہوں نوکھیں میلو تھوا مدیسکت کرنے کہ وہ دا رودان بھی کیسے شاعری دیماہان بھی دیم روی کرنے فارسی شاعری تہا گوناب کشی ہے کیسے مچاریں بنگا پھرے دا گونا فارسی ہے کیسے بنداتی شاعری ہے نقش مارما عربی شاعری ہے گنتگا کہاں 21 ہجری ہے کہتے ہیں نیاوند جنگا پر یہ جنگی بھی آئیے پوشدری ہوتی ہستے ہیں کہتے ہیں ایران اسلامی سلطنت صنعت باہری جوڑ بھی 21 ہجری ہے مسلمانانی زبان عربیت پامشکا ایران تہا عربی زبان دیم رئیہ کہتے ہیں کمک کرست ہمیں بدلیانی سان ایران عید کے چیزانی ہواریا دودوان سراؤں کبتا تیزی بے سرا کبتا ہمک روچی زندمان سرا کبتا فارسی شاعریت کے ہمیں زمانہ کا کہتے ہیں پہلوی یا فہلوی گشل ہوتا ہے ہمیں زمانہ کا او چرے سان و اثرہ کہتے ہیں ہاں ڈرک کے بزن ای سان و اثرہ ای سراؤں کبتا فارسی شاعریت ہاں عربی قصیدہ گونگا دستو کی رنگ واسطت ماغا بچاریں ہو دا بلے رندہ کہتے ہیں تشبیب یا نصیب آ رہا ہے جیتا ہیں دروشم یا کہتے ہیں ہارک بود مولانا شبلی رضا ابو عبداللہ جعفر بن محمد بن حکیم رودکی زمانہ کا رودکی کا سمرکندی نامہ مشہور ہے اما زمانہ کا کہتے ہیں دستوں کا کہتے ہیں ہاں دیم رہی دستوں گوشن امی زمانہ کا دستوں کے سرو کو استادت بزا رودکی کہتے ہیں دستوں کے غزل استاد گوشن غزل رودکی وار نیکی بود غزل آہ من رودکی وار نیست غزل آہ من رودکی وار نیست اور فارسی شاعری ما گوناب کشی گپا بجیں گوناب کشی لاتی درورا ما کہتے ہیں شمیدی ما آورت کت کنے توبہ ہما اقامت یار فکر ارکس بقدر ہمت ہوست حافظ شیرازی یہ کہتے ہیں یہ شعر ہیں اور دیکھ شعری کہ آل درون پردہ بسے فتنہ می رود تاہاں زمان کے پردہ برافتد چبا کند ای ہمیں رنگیں کہتے ہیں ایک شعری دیکھ شعری کہ آمن برمن دس ذرا زلف زوانی زیباست می سرو قد مودی میانی سیمی زقنی ماہرو کی غالی اموی شیریں سخنی خوش نفسی چرب زبانی آشوب جہاں فتنہ شار آشوب جہاں فتنہ شہر آفت خلقی محبوب تنارام دل و راحت جانی پارسی ہوتا ایک شیرین زبان ہے اور بلے یہ تہا کہ ہمیں گوناب کشی کس نے کار مرز کا نجبتا چھو مطلب زیبان سرما گویا کرد چشم یار را شبا بفر یاد ہاورد بیمار را قام سرما بچشم ستم حالودہ کشیدی در دیدہ عاشق نمک سودہ کشیدی شرپندہ عشت میں مرچگیں سرحال من نظرہ کہ میں سرحالہ چھوم سے انداگی شینگا سو مند ہوتا بلے زبان لفظان کے شاعری ایک نو دربری ہے یا نو کھیل کنوکیے بستارہ مجھود کد کے اشی سرہ کمی گپتران بکنا و شمارا اثر پدی بھی دیا اگر شما چینل سبسکرائب نکتا تا انشاءاللہ ما سبسکرائب بکنے تاہو کی مراغی شوتی کستر سا خاموشا مکل بھی دیت پاکی ہاوندے میار باوٹی